دوستلار، ئو ھەرپى بولغان يېڭى بىر دوستىمىز سىلەر بىلەن تونۇشۇۋالسام دەۋاتىدۇ. سىلەر بۇ دوستۇڭلارنىڭ ھەر خىل شەكىللىرى، سۆزلەردىكى ئورنى ۋە يۇقىرىدا ئۆگىنىپ ئۆتكەن ھەرپلەر بىلەن بىرلىشىپ قانداق سۆزلەرنى ياسىيالايدىغانلىقىغا دىققەت قىلىڭلار. قېنى ئەمسە، ئۇ دوستۇڭلار كەپ قالدى. باش ئو. يالغۇز ئو. ئاياغ ئو. ئۇلانما ئو. ئوسمان، جىم ئولتۇر. ئوكۇل سالىمەن. ئۇنتا ئوكۇلما؟ ياق، ياق، قورقىمەن. دادا دوپپا تىك، مەن دوپپا ساتاي. مەندە رادىيو بار، سەندىچۇ؟ مەندە ئۇنىڭدىنمۇ يوغان رادىيو بار. ئىككى رادىيو ناخشا ئېيتتى، ئىككى بالا قۇلاق ئەتتى. سول قولۇمدا ئوت ئالىمەن، ئوڭ قولۇمدا چاكىمۇز يەيمەن. ئو، نى، ئون، ئون. ئو، تى، ئوت، ئوت. ئوغا رانى قوشساق، ئورا بولىدۇ. ئو، رى، ئا، را. ئورا. ئوغا تانى قوشساق، ئوتا بولىدۇ. ئو، تى، ئا، تا. ئوتا. ئا، تى، ئا، تا. ئاتا. ئو، تى، ئوت، ئوت. ئو، تى، ئا، تا. ئوتا. ئاتا، ئوت، ئوتا. توس ھەققىدە ھېكايە. بىر كۈنى قۇياش ئاغرىپ قالغاچقا، ئۆيدىن زادىلا چىققىلى ئۇنىماپتۇ. قۇياش چىقمىسا، ھېچبىر جانلىق ئىشىنى قىلالمايدىكەن. بۇنىڭدىن ئەجەبلەنگەن توز قۇياشنى يوقلاپ بېرىپ، ئۇنىڭ ئۆيىنىڭ ئالدىدا لەرزان ئۇسسۇلغا چۈشۈپتۇ. قۇياش توزنىڭ مەقسىتىنى چۈشىنىپ، ئۆيدىن چىقىشقا ماقۇل بوپتۇ. يېڭى بىر كۈن، يېڭى بىر ھاياتلىق باشلىنىپتۇ. توز قۇياشنى ئاسمانغا چىقىرىۋەتكەندىن كېيىن، ئارام ئېلىپ ئولتۇرغان بىر جۈپ ئاتا-بالىنى كۆرۈپتۇ. ئوغلۇم، ئاڭلىدىڭمۇ؟ رادىيودا بۈگۈن يامغۇر ياغىدۇ دەۋاتىدۇ. ئېتىزدىكى قالغان ئوتلارنى تېزرەك ئوتۇۋېتەي. دەپتۇ ئاتىسى بىر چاغدا. ماقۇل. دەپتۇ بالا. ئۇلار ئېتىزغا كەپتۇ. ئالە ئوغلۇم، ئوتنى ماۋۇ ئورغاق بىلەن ئال. دەپتۇ ئاتىسى. بىردەمدىن كېيىن راستتىنلا يامغۇر يېغىپ كېتىپتۇ. ئاتا-بالا ئىككىيلەن ئامالسىز ئۆيگە قاراپ يول ئاپتۇ. يامغۇر بارغانسېرى قاتتىق يېغىپ كېتىپتۇ. قۇياش ئۆيدىن چىققىنىغا پۇشايمان قىلىپ يىغلاپ كېتىپتۇ. بىراق ھەرقانچە قىلسىمۇ، بۇلۇتلار ئارىسىدىن قايتىپ چۈشەلمەپتۇ. ئاتا-بالا قىزغىن پاراڭلىشىپ كېتىۋاتسا، ئۇلارغا ھېلىقى توز ئۇچراپ قاپتۇ. توز ئۇلارغا ئەتىگەندە قۇياشنى قانداق قىلىپ ئاسمانغا ئېلىپ چىققانلىقىنى سۆزلەپ بېرىپتىكەن، ئۇلار توزغا رەھمەت ئېيتىپتۇ ۋە ئۇنى ئۆيىگە مېھمان بولۇشقا تەكلىپ قىپتۇ. توز بارالمايدىغانلىقىنى ئېيتىپ، ئۇلار بىلەن خوشلىشىپتۇ. ئاتا-بالا ئىككىسى ئۆيىگە قايتىشىپتۇ. توزمۇ قۇياشنىڭ يەنىمۇ قاتتىق ئاغرىپ قېلىشىدىن ئەنسىرەپ، ئۇنى قايتۇرۇپ ئەكەلگىلى مېڭىپتۇ. شۇنداق قىلىپ توز قۇياشنىڭمۇ، ئىنسانلارنىڭمۇ يېقىن دوستى بوپ قاپتۇ.